Rahmetullahi ve berekatuhu. سه کیلومتر نوید پشتی هي دبره بجین باکور چیت به راستی جنتن بهشتن بری به آلوزی و شرا نخوشی چیت بین خلک نچو ملت نچو بری تازه پشتی پروسه آشتی چه بی راستی ملت همی دل خوشه ما گلک ناس و برادر و عشیرت دیتن لیر همه پیت کیف خوشن. همیشه هاتین سر دانا سر چیایت من چوین سر ساته گولا ساته چوین جهنم و بهشت جهنم و جنت کد بین لیره سپیخانه. از بیشم او اگر خدمت های بیتا کرن او چیا و جوانی کل کردستان از بارنا کم سوئیس راش.